بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ شرمندیں چاروکاں، شما چارگ ءَ اتاں گوادر سٹی نیوز ءِ اے ساعت ءَ اسپیشل عید سیگمنٹ ءِ ہمراہی ءَ منا شمئے مہماندار شاہنواز شاہ۔ مہرواناں، شما گندگ ءَ منی چپ ءُ چاگرد ءَ مردم روگ ءَ کنگ ءَ آں، بزاں کہ چپ ءُ چاگرد ءَ مردم روگ ءَ آں، نی سہب ءِ سریں مردم روگ ءَ آں عید ءِ نماز ءَ۔ ما شمارا اے گوشگ لوٹاں کہ مرچی 31 مارچ 2025، بزاں کہ اسلامک سال 1447 ہجری ایں۔ او مرچی عید ءِ کسیں اولی روچ ایں۔ مہرواناں، عید وتی ہمراہی ءَ بازیں وشیانی ہمراہی ءَ بازیں روایت ہم ہمگرنچ کت کاریت ایں۔ عید ءَ مئے کرا فجر ءِ نماز ءَ چہ رند درائیں مسلمان کسیں پدا رونت عید ءِ نماز ادا کننت۔ عید ءِ نماز ءَ مچی ءَ گوں رونت۔ مئے کرا گوادر ءِ تہا مستر مستریں او شہر ءِ دلبند ءِ تہا موجودیں مستر مستریں عیدگاہ کہ پوریں شہر کئیت ہمدا وتی عید ءِ نماز ءَ وانیت۔ ایشی ءَ چہ رند پوریں شہر شنگ بیت، بلے اے عید ءِ نماز ءَ چہ رند مسجد ءَ کہ وہدے درکایاں، پدا اے درائیں مہلوک گیشتر روتیں قبرستان ءَ وتی لواحقین ءَ، وتی سیاد و وارث و عزیز و مخلوق ءَ را کسیں دست پاتی ءَ دینتیں۔ اے روایت چہ کجا چی استیں، ما مہلوک ءَ جست کنیں و مہلوک ءَ اے عید چون گوزگیں۔ مئے نیما و گوادر سٹی نیوز ٹیم ءِ نیما شمارا کسانیں عید 1447 ہجری ءِ مراد باتیں، مئے ہمراہ بیتاں۔ کاکا، عید ءِ نماز ءَ رند مردم قبرستان ءَ پرچہ رونت؟ اے رند پاتیا دیاں مردگاں، وتی عزیزاں پاتیا دیاں، پدا پشتا ماندیں کاں لوگا۔ دگہ ترک بازاریں، ویل ببر رندا۔ اچھا۔ او۔ شمئے کسانی عید چون بیتگ کاکا؟ کسانی عید مئے بادشاہی بیتا، اے وڑ نہ بیتا کہ اے کنگ ءَ انت۔ اچھا۔ او، مئے زمانگ ءَ عید دگہ بیتا، اے دگہ زمانگے نا۔ قبرستان ءَ عید نماز ءَ بعد اے واسطہ کاینت کہ مئے صدانی سال اے روایت ایک چلگ ءَ نا۔ نی عید نماز کٹی مردم کایاں ادا قبرستان ءَ سنسر دعا کناں، کار کناں۔ اے باید ہر ہفتگ بیایاں، اگر ہفتگ نیایاں، ماہ سرا بیایاں، ماہ سرا نیایاں، دو ماہ سرا، شش ماہ سرا بیایاں، بیایاں تو بچاراں چنی قبرانی حالت چطوریں کہ ادا ڈنگراں، کاراں، اشاں صاف بکناں۔ من یلہ، اے روایت چونائی ءَ گوادر ءَ جہاں تک تعلق ایں، اے وت سکیں کوانیں روایتے کہ عید نماز ءَ چی رند مردم کایاں قبرستان ءَ فاتحہ کناں، وتی ہرچی کہ وفات بیتگاں مردمانی واسطہ فاتحہ کننت۔ تو اے مذہبی ہم بگندے یک فریضہ استیں اور مئے کلچر، مئے سوسائٹی توکا بھی روایتے، مئے کلچر یک حصہ اے کہ ہرچی کہ وفات کننت، آیانی وتی فیملی مردمانی واسطہ کاینت فاتحہ کننت۔ منی ہیال ءَ اے یک گوادرے و چونائی ءَ کوہنیں روایتے مئے کرا استیں کہ عید نماز بھی مردم کائیں۔ ایشی چی علاوہ بھی جنرلی چونائی ءَ بھی مردم کایاں وہد وہد سرا فاتحہ کننت، قبرستان ءَ کاینت، بلے عید نماز ءَ چی رند سکیں یک اسٹرانگیں روایتے مئے کرا استیں، مذہبی یا کلچرل تو بگوشے، کہ عید نماز ءَ چی رند ضرور مردم کاینت وتی رپتگینانی واسطہ دعا و فاتحہ کننت۔ جی مہرواناں، عید نماز ءَ چہ پد اے سکیں کوہنیں روایتے کہ گوادر، بزاں گوادر ءَ چہ ابید بھی دنیا ءِ دگہ باز ملک و ہلک و علاقہاں کہ مردم عید نماز وہدے کننت، گڑا قبرستان ءَ رواں وتی لواحقینانی، وتی عزیز و سیاد وارثاں دست پاتی ءَ لازم دینت۔ اے روایت چہ ادا اتکا کہ استیں مردم ہفتگے یک برے رونت قبرستان ءَ، یا ماہ ءِ سرا رونت یا شش ماہ ءِ سرا رونت۔ اگر شش ماہ ءِ سرا مردم ءَ روگ نہ بی، کم سے کم سال یک برے کہ عید نماز بیت، پدا رونت وتی لواحقین ءَ کسیں دست پاتی ءَ دینت، آیانی قبرانی آخری آرام گاہ ءِ حالت ءَ چارنت چونیں۔ ایشی ءَ چہ پد پدا مردم قبرستان ءَ چہ رند پدا رونت وتی سیاد و وارثان گونا حق پہلی کنگا، آیانی دستانی گرگا۔ خاص کر ہما مردم کہ سک باز دیرا تو گندگ بیتے، ہما مردم کہ آئی ءَ تو ہر وقت ملاقات کت نہ کنے، یا ہما مردم کہ ناراض آں، آیانی وشان کنگ واسطہ عید یک بہترین ٹائمے کہ مردم رونتیں، وتی مردمان راضی کننتیں، خوشی منائیننتیں۔ و درستاں چہ شتر عید چکانینگیں، یعنی عید نماز ءَ رند قبرستان، قبرستان ءَ چہ لوگ، حق پہلی ءَ چہ رند ناشتہ، ناشتہ ءَ چہ رند چکانی پدا عید اسٹارٹ بیتیں۔ نی چکانی عید چون اسٹارٹ بیتے، چچو انجوائے کننتے، اشیا بھی شما چارتاں۔ نی من شاہنواز شاہ ءَ گوادر سٹی نیوز ٹیم ءِ ہمراہی ءَ رضا و موکل بیتاں، اللہ گنج رحمتانی باہوٹ باتے، عید شمارا مراد بات۔